انہاں کوں نہ لݙ گھنو۔ رستہ سارا روک ڳیا۔ اچھا دوستو، اے ڈنگر لوڈ کیتی وینے اے والے۔ اچھا دوستو، پنجاب ہائی وے پٹرول پوسٹ قریشیاں والا بھکر۔ اتھاں لالے نے ساکوں روکے۔ پہنچ آئے اپݨی گݙی کول دریا خان۔ ہݨ ایکوں اتھوں چھکیندے پئے تے ویندے پئے۔ اے منجھ لہا کے تے دوستو، جیڑھی اتھاں لہاوݨی ہئی، چاچا ارشد بنو تے صحیح کتھائیں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعتاں شبیعتاں ٹھیک ہن؟ اڄ ہک نویں ولاگ تے ہک نویں سفر دے نال تہاݙی خدمت وچ حاضر ہیں۔ جیویں کہ تہاکوں ݙسام کہ ہک پچھلے ولاگ وچ، پتہ نہیں کیڑھے ولاگ وچ ݙسام، گݙی اساں رات اتھوں دریا خان پیٹرول پمپ تے کھڑی کر ݙتی ہئی۔ ہݨ اتھوں گھر ویندے پئے، انشاءاللہ تعالیٰ فارم توں ڈنگر چیسوں۔ اے لالے نا جھوک لݙائی ویندن۔ او لالا، کݙے ویندے پئے وے؟ چݨاں تے ویندے پئے وے؟ اچھا، چݨاں دا ڳٹو گھدی ہوئے ساݙے واسطے وی۔ اے ݙیکھو لالے نا لݙائی ویندن۔ جیڑھے ہی ہوندن۔ ہینڈل سدھا کر۔ ہینڈل سدھا کروں، ہاں، اڳے۔ اتھائیں گھات کے سم پویں آ۔ اچھا دوستو، ماشاءاللہ سجھ ابھرݨ دا خوبصورت ترین نظارہ تہاݙے سامݨے پیش ہے۔ تے اے کݨکاں ݙیکھو، الحمدللہ۔ اے ݙیکھو، الحمدللہ، اللہ پاک آہدے ہے نا، رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ ہر خوشی غمی دے وچ تہاکوں الحمدللہ آکھݨا چاہیے۔ انتے کݨکاں دوستو ٻہوں گھٹ ڈھٹیاں نے، الحمدللہ، اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ اتے جیڑھیاں کھڑیاں نا، انہاں تے سٹے دی ریل ہے نا۔ ناواں ٻہوں زیادہ لڳے، کیڑھی جنڈا والی سائیڈ تے، برکت والے پاسے؟ دریے دوکھاں ڈڈ والے روڈ تے۔ جی ہاں، تے اللہ دا لکھ لکھ شکر ہے کہ ساݙے کول جیڑھا ہے نا، فی الحال اے نوبت نہیں آئی۔ بس اللہ پاک رحم کرے تے اللہ پاک کول معافی منگنے، گناہ گار لوگ ہیں، اسے وجہ توں جیڑھے اے طوفان عذاب آندے نا۔ ایویں چاچا ارشد؟ جی، اللہ تعالیٰ رحم کرے۔ اچھا دوستو، پہنچ آئے اپݨی گݙی کول دریا خان۔ ہݨ ایکوں اتھوں چھکیندے پئے تے ویندے پئے سدھا فارم تے، اتھاں ڈنگر لوڈ کریسوں انشاءاللہ تعالیٰ۔ اڄ تہاکوں ہک ٻہوں اہم ڳالھ ݙساواں، اے جیڑھا ناں لکھا کھڑے نا عرفان، اے تاں میݙا ناں ہے۔ جیڑھا ہے نا شکیل، اے میݙا دوست ہے، سعودی عرب رہندا ہے۔ تے پہلے اساں کجھ فنی ویڈیوز بݨیندے ہاسے، اس ٹائم اے نال ہوندا ہے۔ وت اے سعودی عرب ڳئے، اے وی ڈرائیونگ کریندے ہے۔ انشاءاللہ تعالیٰ آوݨ والے ݙیہاڑاں دے وچ اس کوں وی ایڈ کریسوں ویڈیو دے وچ۔ اچھا دوستو، پہنچ ڳئے ہاں فارم تے۔ انشاءاللہ تعالیٰ ڈنگر لوڈ کر کے تے وت اللہ دے حکم نال نکلسوں۔ چاچا ارشد کوں رسے مسے ٻندھا ودے۔ اڄ موسم بڑا وی آئی پی ہے، بدل شدل بڑے ہوئے، گرمی شرمی کونی۔ اچھا دوستو، 8 وڄ کے 2 منٹ تھی ڳئے، دریا خان اچ ݙو منجھی لوڈ کر کے ویسوں۔ پہلے اساں بساوا، چک بساوا منڈی بہاؤالدین دے سائیڈ ایریا تے آندا ہے۔ وت ویسوں سیالکوٹ ݙوجھی منجھ لہاوݨا ہے۔ تقریباً 8 وڄ کے 2 منٹ تھی ڳئے۔ تے اے تساں ݙیکھو، اے جس ٹائم تساں بٹن مریسو نا اے والا، تے اے 00 تھی ویسی، یعنی کہ ہݨ 6 پوائنٹ تھی ڳئے، میں یعنی کہ 00 کر ݙتا ہے۔ یعنی کہ جس ٹائم اتھاں واپس ول کے آسوں نا، وت تہاکوں ݙسیساں کہ بھئی اے کتنے کلومیٹر یعنی کہ سیالکوٹ وچ ولی ہے تے ٹوٹل کتنے کلومیٹر تھئن۔ تے اے ڈیزل فل ٹینک ہے، یعنی کہ 66 لیٹر یا 65 لیٹر جیڑھا آندے نا، فل اینڈ فل ٹینک ہے، یعنی گݙی کوں ہلا ہلا کے یعنی کہ اساں ڈیزل پاتا ہے۔ تاں او وی تہاکوں ݙسیساں کہ کتنا ڈیزل چلے تے کتنا یعنی کہ سفر تھئے تے کتنے ٹائم تک تھئے، کیونکہ اساں جیڑھی منجھی نا بہت جلدی پہنچاوݨی ہے، اڳے 5 توں پہلے پہلے پہنچ ݙیوݨی جو اڳوں بندہ فارم توں لڳا ویسی۔ تاں آکھݨ دا مطلب اے ہے جیڑھی منجھ ہک ہے نا ٻہوں زیادہ تنگ کریندی پئی ہے۔ لوڈ کیتی سے تقریباً ادھا گھنٹہ ساکوں لڳ ڳئی اوکوں سیٹ کریندے کریندے اتھاں فارم توں۔ منجھ کوئی ایݙے ملدی، ایݙے ملدی، مطلب ہک جگہ تے کھڑدی نہیں پئی۔ پچھے ہک منجھ جیڑھی ہے نا، او اپݨی جھا تے صحیح نہیں کھڑدی پئی۔ مطلب لتاں مریندی ہے تے لڑدی ہے۔ خیر، اللہ پاک آسانی فرمیسی، شاید ݙردی ہوسی۔ اتھاں سٹاپ انج کیتی کھڑے ہیں جو سامݨے ݙیکھو چاچا ارشد جیڑھا ہے نا سگریٹ گھندا پئے۔ سگریٹ گھن کے تے بعد انشاءاللہ تعالیٰ نکلدے پئے اتھاں۔ برڑا روڈ ہے، چاچا ارشد کیش ہے؟ برڑا روڈ ہے۔ میں تاں ولا آکھ برڑا۔ برڑا روڈ۔ اڑ ڳئی ہے نا؟ نہیں، برڑا روڈ۔ تے دوستو، ٻہوں ہی زبردست روڈ بݨایا ڳیا نے۔ کیں تک بݨایا نے؟ یہ توڑ چاندنی چوک تک سمجھو۔ فیصل چوک۔ فیصل چوک۔ بڑا ہی زبردست گݙی، ایویں سمجھ ساؤنڈ پروف تھی ویندی ہے اگر اے کھڑکدی ودی ہووے تاں۔ ماشاءاللہ جی، ٻہوں بہترین روڈ ہے۔ الحمدللہ نکلے وینے جی۔ اچھا ناظرین، بالی ہیڈ کراس کر آیاں تے اس علاقے دے ناں ہے سچ چک، ہے توں چوں سفر رہندا پئے 22 کلومیٹر، فیصل چوک جو لگ بھگ اندازہ 44 کلومیٹر کرو، اتنا ہوسی گھٹ ہوسی؟ 40 کلومیٹر، 4 کلومیٹر، یعنی کہ ہاں۔ 35 کلومیٹر رہ ڳئے۔ اچھا، وہ تقریباً فیصل چوک جو 35 کلومیٹر رہ ڳئے۔ تساں میݙے ہتھیں ݙیکھو، اے سگریٹ ہے۔ اے چاچے ارشد آکھے سگریٹ نہ پیا۔ اڳلے ݙیکھݨ والے کوں پتہ لڳے، بھئی ڈرائیور حضرات ودن، ہݨ میں نہ پیا نا، اے ݙیکھو، اے ایویں کر کے۔ تے اے سگریٹ، اے جیڑھی سگریٹ ہے نا، اکثر لوگ خاص کر پنجابی لوگ ناراض نہ تھیوائے، او سرگٹ آہدن، سرگٹ۔ جیویں اساں آہدے نا لاہور دے لور، تے اے سرگٹ آہدن۔ آہدن نا؟ سرگٹ آہدن۔ ایویں سمجھ میں سرگٹ نہ پیا نا، اے ݙیکھو اے۔ اچھا دوستو، پنجاب ہائی وے پٹرول پوسٹ قریشیاں والا بھکر۔ اتھاں لالیاں ساکوں روکے۔ لیکن چیک کریندے، ویریفیکیشن کریندے پئے، کوئی تھوڑی موری I D card گھدا ہی نہیں۔ ہاں، ڄلوں۔ اچھا دوستو، ساکوں آکھن ہک چالان کرائی ونڄو۔ اساں چالان کتھاں کریندے ہاسے؟ اے بھائی آنا کھڑے ہن، لالے آنا۔ میں آکھیا ساکوں آکھن چالان کرائی ونڄو، میں آکھیا اساں کتھاں چالان کریندے ہاسے؟ ایویں نہیں چاچا ارشد، 30 سال دا تجربہ ہے۔ اچھا دوستو، تہاں بھراواں دے ڈھیر سارے سوالات ہوندے نا، لیکن مجبوری اے ساݙی ہوندی ہے کہ اساں اتنے سفراں چ ودے ہوندے ہیں نا، ساکوں جیڑھی ݙیہاڑ ریسٹ ملدا نا، ہک ݙیہاڑ دا یا آکھو ݙو ݙیہاڑے دا، ہک ݙیہاڑ دا ساݙی نیندر مسیں برابر تھیندی ہے۔ ݙوجھی ݙیہاڑ اساں ورکشاپ ونڄ کے گݙی دا کوئی نک سک کراوݨا ہوندے، او احتیاطاً ضروری ہوندا ہے، کیونکہ اتنے لمبے سفراں چ ودے ہوندے تے چھوٹا موٹا جیڑھا ہوندا ہے نا، مطلب کم شم گݙی دا، او بندہ کرا گھندے فوراً، بس ساکوں ٹائم نہیں ملݨا ہوندا۔ تاں تہاݙے ڈھیر سارے سوالات ہن، کوئی لڳ بھڳ پچھلے 8، 10 ݙیہاڑ توں چاچا ارشد ہوسی نہیں نا؟ بالکل ہوسی۔ تے ساݙی کوشش ہوندی ہے تہاں بھراواں کوں ہر ڳل دا جواب ݙیوں، لیکن مسئلہ اے ہوندے ساݙے کول ٹائم اتنا شارٹ ہوندا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اساں اڳے وی میں تہاکوں آکھے اساں ہک ݙیہاڑا کڈھدے ہوندے ریسٹ واسطے لازمی۔ تے انشاءاللہ تعالیٰ او ریسٹ والا ݙیہاڑا ہݨ جݙݨ وی نکلا نا، تاں اللہ پاک آسانی فرمیسی، تہاں سارے بھراواں دے جیڑھے سوالاں دے جواب ہن، او باقاعدہ ہک ڈیٹیل نال ویڈیو بݨا کے انشاءاللہ تعالیٰ تہاکوں ݙساں سارے سوالاں دے جوابات۔ باقی اللہ پاک آسانی فرماوے، ٹینشن نہیں گھننی کہیں ڳل دی کہ لالا کوں اساں میسج کرینے، کمنٹ کرینے، ساکوں جواب نہیں ݙیندا، کوئی بڑا، کوئی وݙا ولاگر بݨ کے۔ نہ بھائی نہ، اساں ٻہوں چھوٹے لوگ ہیں، ٹھیک ہے؟ غریب لوگ۔ غریب لوگ ہیں، یقین کرو۔ اے گݙی گھدی ودے سے تاں ایندا مطلب اے نہیں کہ اساں کوئی ٻہوں وݙے چوہدری ہیں، چاچا ارشد، ایویں نہیں؟ ہاں، تاجر اساں کوئی نہیں۔ کون ہے تاجر اساں؟ ہک ٹائم دی روٹی میں سمجھ عزت نال ملدی پئی ساݙے اتے، ݙیکھے اللہ دے حکم نال۔ جی، الحمدللہ، اللہ پاک دی ذات دا لکھ لکھ شکر ہے۔ گݙی گھدی ودے، مزدور بندے، مزدوری کرینے، اسے طریقے نال سارا کاروبار الحمدللہ خیر و عافیت نال چلدا پئے۔ چاچا ارشد، پہنچے کتھاں ودے ہیں؟ تو کول پہنچے ودے؟ اساں پہنچے ودے ہیں، ٹنڈا کراس کر ڳئے، اے توں پچھے ودے ہیں۔ ٹنڈا۔ اگر ساݙے کول کوئی حساب کتاب ہویا تاں اساں پھوسیاں نہ میلوں ہا۔ نہ میلوں ہا۔ سݨی وے ڳل چاچے ارشد دی۔ مزدور نہیں اساں۔ اساں ہیتو کول تھوڑا جیہا پچھاں ودے ہیں، اڳوں اینڈ تے ہن کہ فیصل چوک آسی، اے اس روڈ تے ودے ہیں، بڑا بہترین قسم the road بݨایا ڳیا ہے۔ تے دوستو، ڳل اے کریندا پیام کہ شاید تساں اے سمجھݨ لڳ ونڄو کہ یار اے تاں کوئی بندہ مغرور تھی ڳئن، ساکوں سوالاں دے جواب ہی نہیں ݙیندے، اساں کمنٹ کریندے رہنے، کریندے رہنے۔ کئی کئی بھائی لکھی پئے ہوندے کہ یار میں تیکوں کمنٹ کیتا ہے تے تیرا جواب وی نہیں آیا۔ تے یارا، اوہ مصروفیات ہوندی ہے، اس دی وجہ توں ناراضگی معاف۔ انشاءاللہ تعالیٰ جیویں اساں ویلے تھینے ہیں نا، تہاں بھراواں کوں سارے سوالاں دے جواب ݙیسوں۔ کہیں بھائی ٹینشن نہیں گھننی کہیں ڳل دی، تہاݙے سارے سوال میں ریڈ کریندا رہنا۔ انشاءاللہ تعالیٰ انہاں دا سکرین شاٹ گھن کے سائیڈ تے رکھے ہوئے، تے جیویں سانوں ٹائم ملسی نا، اللہ پاک خیر کرے، جیویں گھر آسوں ٹائم ملسی، وت باقاعدہ ڈیٹیل نال ویڈیو بݨیسوں۔ اگر تہاکوں میں کمنٹ وچ ریپلائی کراں نا، کمنٹ دے وچ، تاں ہو سڳدے کہ میں اس طریقے دا نہ کراں، مطلب تہاکوں ہو سڳدے کہ میرے کمنٹ دی سمجھ نہ آوے۔ وت اتنا لمبا سارا کمنٹ ڈیٹیل نال بیان کرنا، اے وی کافی مشکل تھی ویندے نا۔ وت اس وجہ توں میری کوشش ہے کہ میں ویڈیو بݨیساں اسپیشل تہاݙے واسطے، ڈیٹیل نال ویڈیو بݨا کے تہاں سارے بھراواں دے سوالاں دے جواب ݙیسوں انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک آسانی کریسی، باقی ٹینشن کہیں ڳل دی نہیں گھننی۔ جیڑھی معلومات ساݙے کول ہے، جیڑھا تجربہ اساں حاصل کریندے پئے، جیڑھی انفارمیشن ساݙے کول ہے اے ٹو زیڈ تک جیک گݙی دے بارے، انشاءاللہ تعالیٰ تہاں بھراواں نال ضرور شیئر کریسوں ہر ہک ہک ڳل۔ چاچا ارشد، انجے ڳل ہے؟ انجے ڳل ہے، انجے ڳل۔ اچھا دوستو، بارش تے واہ واہ لڳی ہے اتھاں، ژالہ باری وی تھئی ہے نیناواں۔ تے چݨے ݙیکھو، اللہ پاک رحم کرے، بڑے بہترین چݨے ہن اس دفعہ۔ اس دفعہ ٻہوں، جی۔ ٹھیک کالے ڳئے، بالکل۔ جی بالکل، اس دفعہ چݨا ٻہوں اچھا ہے، یعنی کہ نا، ٻہوں سوہݨا جمع کھڑا ہے۔ بس اللہ پاک دی مرضی، اللہ پاک ہݨ اڳاں کݨکاں کوں بچاوے۔ اے سامݨے ݙیکھو، اس سائیڈ تے ڈھیر سارے چݨے جیڑھے ہن نا، انہاں دا رنگ جیڑھے ہن کپے پئن، کالا تھیا پئے بارش دی وجہ توں۔ اللہ پاک رزق اچ برکت پاوے ہر بندے تے جیڑھا شودا محنت مزدوری کریندا ہے۔ اللہ پاک خیر کرے۔ چاچا ارشد، ہݨ آ ݙسا، ہیتو تے پہنچ آئے کہ نہیں؟ جی، بالکل ہیتو تے پہنچ ڳئے۔ اے ہیتو دا علاقہ ناظرین، چھوٹا اتنا شہر آکھوں جا، اتھاں ہݨ الحمدللہ خیر و عافیت نال پہنچ آئے۔ الحمدللہ دوستو، فیصل چوک تے پہنچ آیا۔ الحمدللہ جی چاندنی چوک پہنچ آئے ہیں۔ تے سامݨے جیڑھی چائنا کھڑی ہے نا دوستو، کافی عرصے دی اے چاہ دی بھری کھڑی ہے، لیکن ہیں؟ پیندا کوئی نہیں۔ پیندا کوئی نہیں، لڳدا ہے چاچا ارشد تے میکوں آپ کوں پیوݨی پوسی۔ اے چاہ دی بھری کھڑی ہے، تلے کپ ݙیکھو، ایݙا وݙا سارا کپ ہے۔ اے ݙیکھو، اے ذرا کلوز کول ݙیکھو۔ کہاں ڈھاندی کونی پئی، ݙیکھ۔ بھری فل کھڑی ہے۔ خیر دوستو، چاندنی چوک الحمدللہ کراس کریندے پئے ہیں۔ اچھا دوستو، اے ڈنگر لوڈ کیتی وینے، اے والے۔ اے سیالکوٹ پہنچاوݨی ہے۔ تے اے چک بساوا منڈی بہاؤالدین دے اڳلی سائیڈ تے آندے، تھوڑا اتنا سائیڈ ایریا ہے۔ تے اے جیڑھی منجھ ہے نا، اے تنگ بڑا کریندی پئی ہے نا چاچا ارشد؟ ٻہوں ذلیل کریندی پئی ہے۔ خیر ماشاءاللہ جی، بہترین جانور ہن، اللہ سائیاں دے نصیب کرے۔ نال چھوٹے چھوٹے کٹے وی ہن ایݙے پئے۔ اچھا دوستو، پہلے میں جیڑھی ویڈیو بݨیندا ہم نا، صحیح روڈ کلیئر نظر نہیں آندا پیا، تھوڑی تھوڑی دھند نظر آندی پئی ہئی، تاں تھوڑا تھوڑا بلر شو تھیندا پیا ہئی، کیونکہ جیویں گݙی اساں کڈھی ہے نا جلدی جلدی، اساں کپڑا نہیں مارا شیشے تے۔ ہݨ اے کپڑا مارا ہیسے، ماشاءاللہ ہݨ ݙیکھو صاف ستھرا سامݨے روڈ نظر آندا پئے۔ الحمدللہ دوستو، آدھی کوٹ دے شہر دے اندر موجود ہاں۔ خیر و عافیت نال ویندے پئے ہاں الحمدللہ۔ تے اے درختاں کوں میں اکثر ݙیہدا رہنا، میں آہدا اے پتہ نہیں پھٹسن ہی سہی کہ کونا پھٹسن۔ اللہ وارث انہاں دا۔ وچوں بچ کڈھسن، وچوں۔ جی۔ اے جیڑھے ہن نا، ہݨ اے کھجی ساوی تھی آئی۔ باقی جیڑھے اے جیڑھا پھٹسن نا، اے انہاں دے اندروں ہک بچ کڈھسن نواں۔ اندروں چاچا ارشد آہدے قلم نما کڈھسن، شاخ کڈھسن، شاخ آکھوں چا، شاخ آکھوں چا یا برانچ آکھوں چا۔ او کڈھسن تے اللہ کرے اے پھٹ آسن تے مزہ کر ویسن، ہے نا؟ بارش لڳی ہے ٻہوں زیادہ، انہاں دے چانس ہݨ اڳݨ دے ودھ ڳئے۔ چوک حاجی ملک محمد افضل بھگوڑ۔ تے دوستو، اے ہݨ اساں چاچا ارشد مٹھے ٹوانے آلے روڈ گھن گھدا ہے۔ مٹھا ٹوانا، مٹھا، مٹھا، ٻہوں مٹھا ہوسی۔ ٻہوں مٹھا، ٻہوں ڈھگ، ٻہوں ڈھگ۔ ٻہوں ڈھگ مٹھا۔ اے روح تھیندا ہے بندہ بس کھاوے پئے۔ کہ جیبھ نال؟ اچھا، ٻہوں ڈھگ مٹھا ہے جی، مٹھا ٹوانا۔ تے مٹھا ٹوانا دے واسیو، اللہ پاک تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اچھا ناظرین، پہنچے ہیں الخیر کوئلہ کڑھائی، ہوٹل دا ناں ہے، شاہ پور شہر وچ۔ چاچا ارشد، کیہ شے پیندا پئیں؟ میں تاں بوتل پیندا پئی، بھریندا پیاں۔ بوتل بھریندا پئیں، میں تاں پیوݨ دا پچھا ہے۔ پیندا تاں چاہ پیاں۔ اچھا۔ اللہ چنڳی کریسی وت۔ اڄ چٹا ٻہوں تھیا کھڑے، اللہ خیر کریسی۔ ہاں، کیا ہے نا سر۔ اڄ پہلی دفعہ دھاتا ہے؟ پہلی دفعہ دھاتے، چھی ست ݙیہاں دے بعد۔ اچھا، بوتل بھر۔ دوستو، چاہ پی کے ان شاء اللہ تعالیٰ وت نکلدے پئے ہیں۔ الکوئلہ کڑھائی دے ناں تے جیڑھا دوستو ہوٹل ہے نا، بڑا ہی بہترین۔ ٻاہوݨ دی جگہ وی بڑی زبردست قسم دی ہے نا چاچا ارشد، یعنی کہ اتھاں آ کے بندہ آرام نال ریسٹ وغیرہ کر سڳدا ہے۔ گݙیاں کھڑݨ دی جگہ وی اچھی خاصی ہے۔ الخیر کوئلہ کڑھائی دوستو، چاہ پی گھدی ہے، ہݨ ان شاء اللہ تعالیٰ نکلدے پئے ہیں۔ اچھا دوستو، اے جیڑھا اساں راہ گھدی ویندے ہیں نا، اے لک موڑ والے پاسے راہ ویندا پئے۔ تے جیڑھا پچھوں راہ ہے شاہ پور، او ویندا پئے اس پاسے، شاہ پور شہر والے پاسے۔ اس کوں چھوڑ ݙتا ہیسے، اے راہ ٹھیک رہندے۔ اس دی وجہ کیا ہے، اے تاں چاچے ارشد کول پچھ کے ݙسینا۔ آݨے گا چاچا ارشد۔ بھائی جان، اس دی وجہ اے ہے، ہک تاں اݙو ویسوں تاں رش اچ پئے ویسوں۔ اچھا۔ ݙوجھی ڳالھ اے کہ بھئی اتھے ٹریفک والے لازمی ملسن۔ ٹھیک ہے۔ تریجھی ڳالھ اے جو بھئی اݙو ٹول پلازہ بھرݨا پوسی۔ صحیح۔ رستہ واتی اساں اتھوں پھر کے جھال چکیاں توں واتی اساں اسے راہ تے آوݨے۔ واتی اساں اسے راہ تے آوݨے تے اے راہ وی ٹھیک ہے، رش وی گھٹ ہوندا ہے، بریک we گھٹ لڳدی ہے۔ تے اس راستے تے ونڄݨ دا اے فائدہ ہے۔ اچھا دوستو، ہیڈ فقیراں والا دا اے علاقہ ہے، ہیڈ فقیراں والا نا۔ تے الحمدللہ اے تاں خیر و عافیت نال پہنچے وینے ہاں۔ آؤ جی، بہترین قسم دے جانور چاچا ارشد۔ انہاں کوں نہ لݙ گھنو۔ رستہ سارا روک ڳئے۔ سائیں ݙنڈا چنڳا چاہی ودے، مارے اساں کوں۔ چاچا ارشد کوں میں آکھے، اے جانور اے نہ لݙ گھنو۔ چاچا ارشد آہدے، سائیں ݙنڈا ہی چنڳا رکھی ودا ہے۔ ماشاءاللہ دوستو، الحمدللہ اتھاں کݨک دی فصل صحیح سلامت کھڑی ہے، شکر ہے اللہ پاک دا۔ تے دوستو، اساں ہݨ منڈی بہاؤالدین دے ایریے دے وچ تقریباً کوئی 10 کلومیٹر تھی ڳئے نے، انٹر تھئے ودے ہاں۔ اے منڈی بہاؤالدین دا سارا ایریا، ماشاءاللہ اتھاں کݨکاں اے تھوڑیاں تھوڑیاں ڈھٹیاں پئین، لیکن شکر ہے اللہ پاک دا کافی حد تک اے بہتر ہن ساݙے علاقے دی نسبت نا۔ شکر ہے اللہ پاک دے، بچیاں پئین۔ اچھا دوستو، اے رش بڑا ودے، کہیں دی شادی تھئی ودی ہے، بلکہ شادی اڄ ہے تے میکوں لڳدے دلہن گھنݨ ویندے پن۔ استاد ارشد، ایویں نا؟ کہ تیری تے نہیں گھنݨ ویندے پئے؟ کہیں دی دلہن گھنݨ ویندے پن، اللہ نصیب کرے۔ تے اس سائیڈ تے ݙیکھو دوستو، منڈی بہاؤالدین دی ݙنگراں والی منڈی ہے، اے سامݨے لڳی کھڑی ہے۔ ساݙا فی الحال اتھاں دا حالیں تک چکر کونی لڳا، اس منڈی دا ساݙا چکر کونی لڳا۔ باقی اے ڈھیر ساری گݙیاں ہن، اللہ انہاں کوں اپݨے حفظ و امان وچ گھن ونڄے، دلہن تک صحیح سلامت پہنچاوے، یا گھدی ویندن یا گھنݨ ویندے پن۔ چاچا ارشد، ایویں نا؟ کوئی شک علی ہے تاں ݙسا۔ اے ݙیکھو سارا ماحول بھائی۔ اچھا دوستو، منڈی بہاؤالدین پہنچ آئے تے کنگ چوک منڈی بہاؤالدین۔ اچھا دوستو، منڈی بہاؤالدین کنگ چوک کراس کیتی میں نے تے بقایا سارا سفر رہ ڳیا ٹوٹل 11 کلومیٹر۔ تے ناظرین، اساں ونڄݨا ہے چک بساوا دے وچ۔ اڳے وی ہک دفعہ اساں اتھاں لہا آیا سے منجھ، تے ہݨ لڳ بھڳ او ماہ رمضان دے وچ لہا آیا سے۔ ماہ رمضان دے وچ اتھاں لہا آیا سے تے ہݨ ولا ہک دفعہ ویندے پئے اس سائیڈ تے۔ اچھا دوستو، اساں ہݨ اس ٹائم موجود ہیں چک واسو دے اندر۔ واسو ناں دا ہک چک ہے، منڈی بہاؤالدین دے نال آندا ہے۔ اے سارا ایریا چک واسو دا ہے تے اساں جیڑھی سائیڈ تے ونڄݨے اوندا ناں ہے چک بساوا۔ ساݙا آخری سٹاپ ہووݨے چک بساوا تے۔ اچھا دوستو، چک بساوا دے نال پہنچے ودے ہاں۔ پچھلی دفعہ اساں جس ٹائم آئے ہاسے نا، اس پل کوں کراس کیتا سے، او جیڑھی او پل ہے، کراس کر کے اتھاں رکے رہے ہاسے، لال آیا ہے تے وت اساں اڳاں راستے نوں ڳئے ہاسے۔ ہݨ اساں چڑھے ودے اس پل تے۔ اے کوئی چھوٹی جنی پل ہے، مطلب ہݨ ساݙی گݙی ویندی پئی ہے تے ٻیا موٹر سائیکل یا کار آوے تے اوندا راہ اوکھا ہے اتھوں گزرنا۔ اے سامݨے ونڄ کے اساں مڑسوں سڄے پاسے۔ تاں اے دریا کیڑھا ہے، کوئی بندہ کمنٹ سیکشن ݙساوے، میکوں تے اس بارے بھئی کوئی انفارمیشن کونی۔ آؤ جی دوستو، اے میں سمجھو کہ ٹریفک پولیس تاں نہیں، لیکن راہ لازمی رکیسی ہے تھوڑا اتنا۔ سارے وچھے ہن چاچا ارشد، اے سارے وچھے ہن۔ اے ݙیکھو دوستو، اے گاؤں، چک بساوا دے گاؤں دے اندر موجود ہیں، سارے وچھے رکھی ودے ہن۔ آؤ دوستو، سامݨے ٹرالی پھسی کھڑی ہے، ہنجن موڑ کول آئے ودے ہیں تے سارا سفر کوں رہ ڳئے 2 کلومیٹر دا۔ ٹرالی پھسی کھڑی ہے، لالے نے کڈھا چھوڑی ہے۔ لالے دی ٹرالی تاں نکل ڳئی، ہݨ ساکوں وی راہ مل ونڄے انشاءاللہ، کیونکہ روڈ ہے ایہو جیہاں، راہ اتھوں ملݨا مشکل ہے۔ راہ مسئلہ ساݙے دا ہے، ساݙے راہ دا مسئلہ ہے۔ ہݨ ساکوں اللہ کرے راہ مل ونڄے تاکہ اساں جلدی جلدی پہنچوں۔ اے ہݨ ویندا پئے ریورس، راہ مل ویسی امید ہے انشاءاللہ، کیونکہ لی جیڑھی اس سائیڈ تے پئی ہے نا، اے والی، اتھوں امید ہے اس سائیڈ تے لاوے۔ بس اوہا ڳالھ تھئی ہے دوستو، اے بھائی اس سائیڈ تے مڑ ڳئی ہے تے ساݙا رستہ ہݨ صاف تھی ڳیا، شکر ہے اللہ دا۔ تے دوستو، چک بساوا دے اندر موجود ہیں، اساں ونڄݨے وڑائچ دے ڈیرے تے۔ کیڑھا ڈیرے؟ وڑائچ۔ ولا آکھ۔ وڑائچ۔ وڑائچ؟ ہاں، ہاں۔ وڑائچ دا ڈیرے دوستو، وڑائچ دا۔ فائنلی دوستو، اساں اتھاں پہنچ چکے ہیں جتھاں اساں اے وڑائچاں دے ڈیرے تے مال لہاوݨے، مطلب ہک مجھ لہاوݨی ہے۔ اتھاں پہنچ آئے، ہارن ݙے ݙیکھاں لالے کوں، کݙے ڳئے ݙیکھاں۔ اچھا دوستو، اے ہے وڑائچاں دا ڈیرا۔ اے جیڑھا اتھوں دا مالک ہے نا، او رہندے فرانس۔ او، ٹھٹا تے نہیں ڳیا کٹا۔ اے منجھ لہا کے تے دوستو، جیڑھی اتھاں لہاوݨی آئی، چاچا ارشد بنو تے صحیح کتھائیں۔ اے گھنو چاچا جی۔ اے نال ایندا کٹا وی ہے۔ الحمدللہ دوستو، خیر و عافیت نال اساں منڈی بہاؤالدین دے ایریے دے اندر چک بساوے ناں دے گاؤں ہے، جیڑھے چ اساں ہݨ وی موجود ہیں۔ اتھاں دریا خان وچ جیڑھی منجھ چائی ہاسے، او اساں لہا ݙتی ہے اتھاں الحمدللہ خیر و عافیت نال۔ تے انشاءاللہ تعالیٰ اللہ پاک آسانی فرماوے۔ اڄ دا ولاگ اتھائیں اینڈ کرینے ہیں چاچا ارشد۔ بالکل۔ ایویں نا؟ اڳلے ولاگ وچ ملسوں انشاءاللہ۔ ہاں، اڄ دا ولاگ اتھائیں اینڈ کرینے انشاءاللہ تعالیٰ۔ ہݨ تے اساں ویندے پئے ہݨ اڳاں سیالکوٹ۔ سیالکوٹ والا جیڑھا ولاگ ہے نا، او نواں شروع کریسوں، کیونکہ ویڈیو زیادہ لمبی تھی ویندی تے دوست آہدن بھئی اتنی زیادہ لمبی ویڈیو نہ بݨاؤ، یعنی کہ اتنی لینتھی ویڈیو نہ ہووے، 20، 25 منٹ دی ہووے کم چلے، 20، 25 منٹ دی ہووے تاں وت ٹھیک ہے، یعنی کہ۔ تے اڄ دا ولاگ انشاءاللہ تعالیٰ اتھائیں اینڈ کرینے۔ اینڈ کرݨ توں پہلے ہک ریکویسٹ ہوندی ہے بھائی جان، اگر نویں تساں ویور ہیوے تاں ہک دفعہ سبسکرائب کر گھنو۔ تے تہاݙا ہک کمنٹ تساں لازمی کرݨا، تہاݙا ہک کمنٹ کرݨا لازمی ہے۔ او ساݙی حوصلہ افزائی واسطے، ساکوں اپریشیٹ کرݨ واسطے۔ تے اے وی ݙسݨے کہ اساں ولاگ ٹھیک بݨیندے ودے نہیں، کیا ساݙی ٻولی تہانوں پسند آندی پئی ہے کہ نہیں۔ اڳلے ولاگ تک چاچا ارشد۔ انشاءاللہ وت ملسوں اڳلے ولاگ۔ نہیں، اللہ حافظ کرݨا۔ خدا حافظ۔ اللہ حافظ ناظرین۔